السلام علیکم تحفہ یا علی مدد۔ ائمہ معصومین علیہ السلام دا صدقہ، جتنے سادات اور مومنین ٻیٹھے ہو، میں ساریاں کوں مبارکباد پیش کرینداں۔ بس آل محمد تہاکوں سلامت رکھے۔ ہک صلوات پڑھو سارے مل کے بآواز بلند۔ نعرۂ تکبیر۔ سارے، سارے، سارے ٻولیسو، سارے جیڑھے جشن سݨݨ آئے ٻیٹھے ہو۔ میں اتنی دیر نہیں پڑھدا، صرف حاضری لواں، میرا اپݨا گھر ہے۔ جتنے آئے ٻیٹھے ہو نا، سارے مل کے ہتھ بلند کر کے، دوویں ہتھ بلند کر کے ختم قرآن، نعرہ حیدری۔ جھڳڑا ہے، جھڳڑا۔ میرے بعد منتظر مہدی ساݙا بچہ ہے، حیاتی ہووے۔ ہک رباعی تے ہک شعر قصیدے دا۔ پچھلے سال میں اخیر تے پڑھا۔ جھڳڑا ہے، کیوں سئیں؟ جھڳڑا ہے سب دنیا دا رولا کوئی نہیں۔ جھڳڑا ہے سب مولا دا، دنیا دا رولا کوئی نہیں۔ صاف میدان غدیر دا، اڳوں کندھ دا اولا۔ ٻولو۔ تے ودے آہدن چار، ہکو جئیں انہاں وچوں 12، ہولا کوئی نہیں۔ قسم خداوند عالم دی، انہاں تریہہ وچوں مولا۔ ہݨ دوویں ہتھ بلند کر کے ختم قرآن۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ۔ ݙیکھو، اڄ دی ݙیہاڑ جیڑھی ہے، اے خوش ہووݨ دا ݙینہہ ہے۔ ہک بندے آکھیا نا، معصومین، میرے پاسے ݙیکھو یار، میں ہک شعر پڑھݨے قصیدے دا۔ معصومین توں کہ مولا تساں جو فرمائے کہ صدقہ جیڑھا ہے، میرے پاسے ݙیکھو بھائی، او موت ٹال سڳدے۔ تے بندہ گھروں ٻاہر نکلے تے جیب وچ کوئی شے نہ ہووے۔ ٻولو یار، جیڑھے ٻول سڳدے، جیڑھے جشن سݨݨ آئے ہو، تے او کے کرے؟ آپ فرمایا، جیڑھا گھروں ٻاہر نکلے تے اڳوں مومن ملے، اوکوں خوش ہو کے مل پوے، ایویں سمجھے میں صدقہ ݙے ݙتا۔ حیدر حیدر کرݨا ساݙے زندگی دا سرمایہ ہے۔ دوویں ہتھ بلند کر کے اڳلے پچھلے، حیدری۔ ساݙے زندگی دا سرمایہ۔ بہت جلدی ہے۔ حیدر حیدر کرݨا ساݙی زندگی دا۔ سمجھ آئی وے؟ سرمایہ۔ علی علی کر۔ جی۔ حیدر حیدر۔ آواز صحیح آندی پئی ہے سارے کوں؟ ساݙے زندگی دا مہربانی۔ سرمایہ ہے۔ دین خدا کوں جیں رنگ لایا، او عمران دا ڄایا ہے۔ سارے، سارے۔ اے ول کݙی نعرے مرے، توں شعر سݨ۔ ہاں۔ نہیں، جلدی ہے۔ اچھا۔ دین مکمل اڄ ہے کرݨا حکم خدا دا آیا ہے۔ ٻیٹھے ہو ملتان والے۔ دین مکمل اڄ ہے کرݨا حکم خدا دا آیا ہے۔ جیندا مولا ہم سرور اوندا مولا حیدر ہے۔ بن حب حیدر جنت کوئی نہیں، خالق نے فرمایا۔ بن حب حیدر جنت کوئی نہیں، میرے پاسے دیکھو۔ خالق نے فرمایا ہے۔ پاک خدا نے دین دا وارث چن عمران بݨایا ہے۔ سارے، سارے، سارے ٻولو، اڳلے پچھلے حیدری۔ جناب اعلیٰ۔ جی۔ کمال ہے۔ وسدے رہو۔ نعرۂ حیدری۔ ݙیکھو، وسدے رہو۔ 24 گھنٹے ہن تہاݙے کول۔ 24 گھنٹے تساں امام زمانہ دا ذکر نہیں کریندے تے مر ویندے وے، ایویں سمجھو جہالت دی موت مر ڳئے۔ فرمان آہدے، توجہ، میں شعر پڑھدا ہاں۔ جی، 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 جی۔ سلمان آہدے، آقا، میں ضعیف ہاں تے تساں آہدے ساݙا مہدی آسی، مہدی آسی۔ آہا۔ تے میکوں کیویں پتہ لڳسی؟ فرمایا، سلمان، گھبرا نہیں، توں ساݙے مہدی دی فوج دا جرنیل ہوسیں۔ ہاں، ضرور ہووݨا ہے، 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 ضرور ہووݨا ہے۔ میݙے او پیشوا دا مقصود حل عطا دا، اللہ دی کل رضا دا ظہور ہووݨا ہے۔ ہک دا ہک شعر، سادات اور مومنین، شمس دی نگری، ہک شعر عرض کر رہیا ہاں بھئی، قاصر توں سݨ قصیدہ، توں نعرہ مار علی دا، قاصر توں سݨ قصیدہ، قاصر توں سݨ قصیدہ، توں نعرہ مار علی دا، جیڑھا نہ مارے نعرہ، او منکر وی شاہ دا ہی حرام زادہ، تے شک اوندی ماں دا قصور ہووݨا۔ شادی والا ہک، آغا صاحب۔ جی، جی۔ ہک شادی دا حیدری۔ ہک مصرع بس۔ ساریاں دا پروگرام ہے ہک شعر۔ جنہاں جنہاں دا پروگرام ہے، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ ویڑھے نبی دے چن علی دے آئے۔ ویڑھے نبی دے چن علی دے آئے۔ او وجہ اللہ کوں آپ شاہ۔